سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه ایراواندا خالق آلما ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنی سه‌گاه کؤکونده‌دیر. کؤکوموز می‌دیر. تیونرده منیم سازیمین کؤکو آلت سیملر. اوست سیملر. اورتا سیملر. اول بؤلومون چالغی‌سینی چالیم، سونرا کئچک آموزشه. بو چالغی‌سی ایدی بو جلسه‌نین. کئچک آموزشینه. اول میزانیمیزین چالغی‌سی بو حالتده‌دیر. اولی سکوتلا باشلاییر، ائلیه بیلیریک اورتا سیمه ووراق. اس. ادامه‌ده ایکیمینجی بارماقلا فادا، بیرینجی بارماق می‌ده‌دیر. راست چپ مضراب ووروروق. فادا راست، می‌ده چپ. دوباره فادا راست. پس اولدو اس، فا، می، فا. بو حالتده ادامه‌ده اوچونن یئنیریک. سل پرده‌سینده ایکی دنه راست مضراب ووروروق. آخیر مضرابدان سونرا سیمی اؤتوروروک. بیر بالاجا ره‌دن سس آلیریق بو حالتده. سل، سل، ایکی دنه راستی ووردوق. سونرا سیمی اؤتوردوک، ره‌دن سس آلدیق. بو حالت. پس بو میزان اولدو کلاً اس، فا، می، فا، سل، سل. بو حالتده اولدو. ایکیمینجی میزانین چالغی‌سینا کئچک. بو ایکیمینجی میزانین چالغی‌سیدیر. بیرینجی بارماقلا فادا راست مضراب دییر. سریع یئنیریک، سلدان سس آلیریق. ادامه‌ده سلدا بیر دنه راست مضراب، بدون اشاره‌دیر. بیر دنه ده راست مضراب ایکیمینجی بارماقلا اشاره.